قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یک پیغامی من تو بزاناں کہ مروچی من و تو زیادہ ٹیم گوں موبائل ءَ یا گوں قرآن ءَ؟ من تو قرآن ءِ سرا زیادہ توجہ دیگاں یا موبائل ءَ؟ منی وتی لوگ ءَ کسانیں چک، قسم خدا ءِ، شیر مچیں گونڈیں چک، 2 سالی چک بھی موبائل ءِ پاسورڈ ءِ جنگ و چوچو کنگ و گانانی آرگ زاناں۔ یک روچے یکے ویڈیوی بنائینتگ ءَ، باز دل ءَ درد دئیں ویڈیو۔ ما ہما دردا شمے گوما شیئر کنگ لوٹیں، شمے گوما شنگ کنگ لوٹیں، تاکہ مئے شمے توکا عقل بیت۔ قرآن شریف ایر انت اور اے کپا موبائل ایر انت۔ مردا وتی مطلب اش موبائل بیال کو، نو قرآن شریف و موبائل یہ نہ چو پیش دارگ ءِ گپاں آیاں۔ قرآن ءِ توکا چی مطلب آواز پیداکیں کہ ای کہ منی رندا منا زوری۔ موبائل گشی نہ بچار گوں ای یادا کپی منی واسطہ کیت۔ قرآن گشی منی توکا ہدایت ایں، من اللہ ءِ کلام اوں۔ من رب العالمین ءِ نیمگا چہ اتکگوں۔ من ہما کتاب اوں کہ منارا چیلنج دیگ بوتا۔ آ گوشی، بلے ما دنیا اور عیش و عشرت اور دنیا ءِ مطلب اشی کہ ناچ و گانا، دنیا ءِ عیش و مزہ و ہمے چیزاں دیگا اوں۔ سمجھتے نا، اے دوئیں مکالمہ گپاں تکہ مرد کہ سیدھا موبائل ءَ دستا کچان پیت اور موبائل ءَ جن جیبا روت۔ یک پیغامی من تو بزاناں کہ مروچی من و تو زیادہ ٹیم گوں موبائل ءَ یا گوں قرآن ءَ؟ من تو قرآن ءِ سرا زیادہ توجہ دیگاں یا موبائل ءَ؟ منی وتی لوگ ءَ کسانیں چک، قسم خدا ءِ، شیر مچیں گونڈیں چک، 2 سالی چک بھی موبائل ءِ پاسورڈ ءِ جنگ و چوچو کنگ و گانانی آرگ زاناں۔ گونڈیں چک، 2 سالی، آ 3 سال و 4 سال ءَ ترا و منا چی زبترا۔ آ کہ کمو مسترا، آ و بالکل انچو فیس بک و ادا اودا۔ آ نو فیس بک ءِ توکا چی چی کیتی۔ خدا ءِ قسم مروچی ای موبائل یک انچیں یک مصیبتی وبال جان بو۔ منی تی چک ءِ دستائیں و من تو فکر نہ کناں، بلکہ من تو ہمے سمجھاں بلی چکارا موبائل گونے مشکل نی، مارا سردرد مداں۔ بلی گوں موبائل مشکل نی۔ من تو بالکل نزاناں کہ موبائل توکا تباہ بوگ۔ تو یاد بدار، اگر من تو مطلب کثرت گوں من یک چیزی استعمال کناں، کثرت گوں من یک چیزی را من تو یوز کناں، تو چکان سرا اثر کپی۔ اسکول ءَ جست کو گونڈوانا، تو چی بنے؟ یکے گوں پائلٹ، یکے گوں ایشی، یکے گوں ما انجینئری، یک گونڈو یکو کہ من صحابی بنی۔ تحقیق کنگ بوت کہ شاین لوگا فضائل اعمال وانگ بی۔ تو بچار اندازہ فضائل اعمال ہما وانگ درس برکت۔ من گپا طویل کنگ نہ لوٹی، چیا کہ من زانی کہ مطلب اشیں دگہ علماء کرام نشتگاں، مختصر پیچانوں گپا وتی، بلے گوشگ مقصد ہمیشی کہ مردم وتی چکا پا بلی منی جان چٹتا، پمیشا من وتی چکا را مطلب اشیں کہ بلی گوں موبائلاں، ای غلط ایں۔ اللہ پاک ای چک کہ منا وترا داتگاں، ای ہمیں واسطہ داتگاں کہ تربیت کنگ واسطہ۔ چکارا تربیت بکن۔ نو مئے حال چی کہ ما چکارا مطلب اشیں کہ برو سگریٹ بگر بیا، برو منی واسطہ مطلب اشیں کہ پان بگر بیا۔ آ گونڈو آستہ آستہ ہمیں سگریٹ چاری پہ تو شریں کاری کنگ ءَ، ہم سگریٹی جوڑ بی، چا کہ تو کیا را سگریٹ گرگا را دی۔ من بار بار یہ واقعہ سنائینتا اور ما مروچی بھی سنائینگا ہوں تاکہ مئے مطلب اشیں والدین بسمجھاں، مئے گونڈو بسمجھاں۔ منی جندے دیما ای گپ انت۔ یک مطلب اشیں کہ مئے وتی مطلب اشیں کہ دوستیں مردمی گوشی من وتی چک داتا مدرسہ را۔ مدرسہ مطلب اشیں من زانی کجام مدرسہ۔ گوشی مدرسہ کہ بوتا، ما مطلب اشیں کہ شپا پدا آورتا۔ گڑا ما چکارا کہ ما آورتا، گڑا فجر کہ بوتا، ایشی من اتکا دروازگ جتا، پاد ابا نماز ٹیمی، پادا نماز ایں۔ سمجھتے نا؟ پدا ما گوشی انچو چیا کہ ما نماز نہ کتا، ما آخر بیزاری بوتگوں، ما چکے جن چہ مدرسہ چہ کشتا۔ افسوسناکیں واقعہ شمارا سنائینگا۔ چک چہ مدرسہ، ہمیں چک ہمیں پتے واسطہ نو وبال جان ایں۔ دزی، ڈاکو، بیکاریں، سجیں علاقہ چی بیزاری۔ اگر آ روچی تو ہمیں چکارا گوں شوقا بزگ وانگا، چچو محبت گوں وانگا، ہمیں واسطہ کشتا کہ تو پرچہ منی وابا حراب کنے، تو من چہ نماز پاد کنے۔ نو آئیں مرچی آئیں بگتو نو۔ تو مقصد اشیں کہ من تو ہما کار کردار کناں چکانی سرا ما اثر کے۔ اے وڑ مبی کہ جمعہ چہ علاوہ دگہ روچا مئے کرا وانگ انت۔ یک روچے یکی منا گوشی، واجہ تو جمعہ چا نہ وانینے؟ گونڈوانا جمعہ بوانی۔ منی دلا یقین بکن، نیت منی صاف ء۔ من گو یار، اشا چچو شوق است۔ رندا وتی وتی نیتی ظاہر کو۔ تو زانے چیا مئے گپا جیں کہ شما جمعہ روچا نہ وانینے، تی مارا اچو لوگا شا تنگ کتا، لوگا شرارت کنا، شیطانی کنا، یعنی مئے جان بچٹی پمی نیت مدرسہ را دنت۔ چوکا چی مئے جان بچٹی۔ بلے مطلب شرارت مکن۔ اور ہمے واسطہ موبائل ء بھی داں، بلے کہ اے مئے سرا چی بچٹی۔ تو منی عزیزاں، گوشگ ء مقصد، عرض کنگ ء مقصد ہمیشیں، خدا را وتی اولاد اللہ پاک ء منا و ترا داتگاں، اے جن و چوک اشانی مردم سنبھالگ ہمیشیں کہ اشانا دین ء گوما وابستہ بکن۔ اگر تو وتی چکانا دین نہ دا، گڑا چی دات؟ مستریں چیز و انسان ء دین انت۔ دین کہ چکارا نہ دات، گڑا چکارا تو چی دات؟ تو بایدیں کہ من تو وتی چکانا دین بدیاں، آرا اے قرآن ء تحفہ بدیاں۔ یاد بدار، ما و شما واباں، بلے آ سوچگا انت۔ آہاں مئے گو شمئے پوریں تیاری کتا۔ مروچی ما وت، مئے توکا ما جو دیندار طبقہ ایں، الا ماشاءاللہ، مئے چک یعنی کہ کسان ایں، ما راہ دیاں برو اسکولا، مختلف اسکولاں، پرائیویٹ اسکولاں ما دیانش، برو وانگا۔ نوں آ رو اودا وانیتی، مطلب اشیں ما وت وتی چکانا کسانی قرآن چی دور کنگا ایں۔ چیا ہمے وڑ ذہن بنتگ انت۔ ہمے وڑیں ذہن مئے مارا شمارا دیگ بوتا۔ نوں وقتی کہ چک مزن بی، پدا ظاہر ہے کہ پدا درچ کسانی ء تو آرا مطلب اشیں کہ ہما مطلب اشیں کہ تو آئی ء رنگو آنگو تاب دات کنے، رندا کہ تناور بی چی کت کنے۔ تو بہرحال منا باز خوشی ایں کہ الحمدللہ اے سلالہ بازار توکا اے مدرسہ اور مدرسہ سال پہ سال وتی رزلٹ بھی پیش کنگا ایں۔ چیشی چی مستریں دگہ چی بھی بیت۔ تو اے وڑیں ادارانی گوما اگر اے وت طلب مکنن بھی، بایدیں کہ ما شما اشانی گو مدد بکنیں۔ بایدیں ما شما اشانی تعاون بکنیں۔ ما شما اشانی واسطہ یعنی کہ دل کول کہ اشانا مطلب ساتھ بدیں۔ یقین بکن، اے آسان نہ ایں، اے دور توکا گونڈوے وانینگ یا اے دور توکا امامت کنگ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.